أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون، الذين آمنوا وكانوا يتقون، لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة، لا تبديل لكلمات الله، ذلك هو الفوز العظيم. صدق الله مولانا العظيم. بعد از حمد و صلوٰۃ، نہایت ہی واجب الاحترام معزز حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جیسا کہ آپ تمام احباب اس بات سے بے خبر ہیں کہ آپ کی جو آج کی نشست ہے محفل شعرخوانی کی، یہ ایک صوفی باصفا، سلطان الفقراء، ولی کامل، حضرت بابا غلام بادشاہ رحمۃ اللہ تعالیٰ علیہ کے سالانہ عرس پاک کی تقریب ہے، اور آپ تمام حضرات یہاں تشریف لائے ہیں، اور یہ محفل جو ہے، یہ محفل سماع کے انداز میں ہوگی، نثر کے انداز میں بھی ہوگی اور نظم کے انداز میں بھی ہوگی۔ اور ایسی سماعت آپ یہاں کرنی ہے تاکہ پڑھنے والوں کو بھی پتہ لگ جائے کہ واقعی ہی کسی ولی کامل کے غلام بیٹھے ہیں، اور ہم سب انشاءاللہ ولیوں کے ماننے والے ہیں، منکر یہاں پر کوئی نہیں ہے، اور جو منکر ہو وہ کسی ولی کی محفل میں آ بھی نہیں سکتا۔ یہ میرے رب کا اعلان ہے، جہاں میرا ولی ہوگا وہاں اس کا دشمن نہیں ہوگا، کیونکہ رب نے جو الا کا لفظ عطا فرمایا کہ لا خوف علیہم، کہ میرے ولی کو کسی کا خوف ہی نہیں ہے۔ یہاں پر پڑھے لکھے لوگ موجود ہیں، ایک بات میں آپ سے کہہ دوں، زندگی بھر آپ کو کام آئے گی۔ خوف یا دشمن کا ہوتا ہے یا اپنی جان کا ہوتا ہے۔ رب نے فرمایا جو میرے ولی کی جان ہے، یہ میری جان ہے۔ نحن اقرب الیہ من حبل الورید، یہ تمام انسانیت کے لیے اعلان ہے۔ وفی انفسکم افلا تبصرون، یہ اولیاء اللہ کے لیے فرمان ہے۔ رب کہتا ہے میں ان کے اندر موجود ہوں۔ دوسری بات کہ خوف دوسروں کا ہوتا ہے، میرے رب نے فرمایا ان کے قریب کوئی دشمن آ ہی نہیں سکتا، ان کے گیٹ پر میں پہرا دے رہا ہوں، ان کے دروازے پر میں پہرا دے رہا ہوں۔ الا کا بورڈ لگا کے اعلان کر دیا، خبردار میرے ولیوں کے قریب نہ جانا، اگر بجلی کی تار کے ساتھ ہاتھ لگاؤ گے جان چلی جائے گی، ولی کو چھیڑو گے ایمان چلا جائے گا۔ تو لہذا یہ محفل پاک آپ نے با اہتمام طریقے سے سننی ہے اور ادب سے سننی ہے۔ ولی کی محفل بھی ادب کی ہوتی ہے، ولی کا آستانہ بھی ادب کی جگہ ہوتی ہے۔ جو ولی کے آستانے پر بے ادبی اور بے حرمتی کرتا ہے، یہ میرے رب کا اعلان ہے، اس کے دونوں جہان میں تباہ و برباد کر دیتا ہوں۔ دونوں جہان اس کے میں تباہ، دنیا بھی برباد کر دیتا ہوں، آخرت بھی برباد کر دیتا ہوں۔ لہذا یہ ولی کامل کی محفل ہے، اس کو ادب سے سننا ہے، ادب سے بہنا ہے، اور ادب سے آپ لوگوں نے یہ ساری محفل کو سننا بھی ہے۔ اور دوسرا اعلان یہ ہے کہ آپ کے جو آج کی اس محفل کے شعرخوان حضرات یہاں پر تشریف لائے ہوئے ہیں، راجہ محمد عامر صاحب آف لہڑی، یہ بھی آپ کی خوش قسمتی ہے کہ آپ کے گاؤں میں اللہ پاک نے ایسے پودے لگا دیے ہیں۔ اور دوسرا محمد عمر کلیانی صاحب، وہ بھی تشریف لائے ہوئے ہیں، وہ بھی تشریف لائیں گے اور با ادب طریقے سے ان دونوں حضرات کو آپ نے سماعت کرنا ہے اور اس انداز سے سماعت کرنا ہے کہ واقعی لوگ کہیں کہ واقعی ہم کسی جگہ پر پروگرام کر کے آئے ہیں۔ اور میں بلا تاخیر ان دونوں حضرات کو دعوت دیتا ہوں کہ وہ سٹیج پر تشریف لائیں۔ اور اس محفل پاک کا آغاز کریں۔ ان کی آمد سے پہلے میں ایک سائیں علی مدد درانی سرکار کا شعر پڑھتا ہوں۔ استاد جی اجازت، ایک شعر پڑھتا ہوں، ان کے استقبال بھی ہو جائے گا اور محفل کا آغاز بھی ہو جائے گا۔ سائیں سرکار نے بڑے خوبصورت انداز میں وہ شعر لکھا تھا کہ طے منزلاں دنیا تو کرن واسطے، اے انسان نی جڑی زندگی ہے، اس زندگی نے بارے وچ سائیں صاحب شعر لکھیا، طے منزلاں دنیا تو کرن واسطے قدم چکدا جا نیکی دی راہ دے وچ، ہوسی خود بخود ہستی پاک تیری، جے کد رکھیا اے موت نوں نگاہ دے وچ۔ کسے چیز دی نہیں رہنی تھڑ تینوں، سجدے کری جا رب دی بارگاہ دے وچ۔ غفلت وچ نہ دم گزار سائیاں، سو سو خوبیاں نے اک اک ساہ دے وچ۔ فی امان اللہ۔ جناب راجہ محمد عامر صاحب اور عمر کیانی صاحب، آپ سے گزارش ہے کہ آپ سٹیج پر تشریف لائیں اور اپنی محفل کا آغاز فرمائیں۔ اور سنیا؟ افضل، اٹھ اتھوں۔ ادھر رکھ دوئے۔ اٹھ۔ راجہ بلال، محمد بلال، راجہ رفاقت، راجہ علی زمان تے راجہ طاہر، انہاں دوستاں نی کوشش اور کاوش نال یہ محفل منعقد کیتی گئی۔ اساں، میں اور عمر کیانی صاحب جو کچھ بھی جاننے ہاں، کوشش کرساں اچھے طریقے نال تساں دوستاں کی معزوز کراں۔ ایک دفعہ تاجدار مدینہ سرکار انبیاء نا کلمہ یاد کرو تاکہ محفل نا آغاز کیتا جائے۔ روایتی انداز نال 5 منٹ ساز، اس نے تو بعد محفل شرفانی۔ جی رفاقت۔ میری جناب، اے محمد سعید نی چاہت ہے کہ سائیں ویران سرکار نے شعر تو آغاز کریا۔ چلو، اساں کوشش کرساں، سائیں صاحب نے جڑے بھی شعر اساں کی اچھنے، او تساں دوستاں نے سامنے پیش کراں۔ رل مل بیٹھو صاحبان سارے۔ او بزم ادب سجائیے جی، او بسم اللہ۔ اے کریے اللہ رسول دی او صفت نالے۔ او رل مل پیر ہوئے منائیے جی او بسم اللہ۔ نال بزاویں اندر کوئی سنیے سنائیے دی او بسم اللہ۔ اے پڑھو کلمہ ویران ہوئے، آغاز ہی محفل۔ اے اچا نعرہ اک لئیے دیو بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں و عزیزاں نی خدمت وچ السلام علیکم۔ بعد السلام دوستو، اج نی جیڑی محفل ہے، تساں سارے بخوبی واقف ہو کہ اک ولی فقیر نی ڈیوٹی کرنے تے اساں سارے بھرا کٹھے ہوئے ہاں۔ راجہ صاحب میرے تو سینئر بھرا ہے میرے، کوشش کرساں انہاں نال ٹرنے نی۔ تے میرے دوستو، میاں صاحب نا اک بول ہے کہ میرے نالوں ہر کوئی بہتر تے میں نیچ ایاݨا، تھوڑا بہتا شعر سخن دا گھاٹا پالا جانا۔ انشاءاللہ اساں دوئے بھرا جو کچھ جاننے ہاں تساں کی معزوز کرساں۔ مرشد پاک سائیں فیاض ویران سرکار نا شعر تساں نی گوش گزار کرنا۔ پہلے سلام حاضرین محفل، پہلے سلام حاضرین محفل، بعد بندے نے دکھڑے او دو چار سن لو۔ چمکدا اے ارض و سما وچ ہر ویلے، ارض و سما وچ ہر ویلے، او دم دم ذکر آندا اللہ کو تیرا۔ او بندے بندے اندر، گلی گلی اندر۔ اے اچا ذکر کردی او کوئل کو تیرا۔ او دادا دے نوئے نوکری ہے تیری، او دینا گردش وچ جام ہوئے سبو تیرا۔ اوئے اوئے آکھوں اوئے ویران دیوانگی میں۔ اے جلوہ جس تکیا روبرو تیرا۔ او آپے سٹدا اے، آپے ٹھالدا اے، او کون سٹ سکدا، کون ٹھال ہوئے سکدا۔ اوئے اوئے رب اوئے کریم رحیم اوئے سوہنا۔ او سر تے آئی آئی مصیبتاں ٹال سکدا۔ او دائرہ رحمت تھی کڈ اوئے ابلیس دا، او تو لعنت دے گل ڈالی سکدا۔ او کر کے معاف ویران خطائے آدم۔ بھائی، او ناشکرا انسان ناشکر کرنا۔ او ناشکرا انسان ناشکر کرنا، او کاکا نعمتاں ساریاں ہی اللہ دیاں۔ او میرے شعر ہوئے ویران تے وکی شاعری۔ او میرے شعر ہوئے ویران تے وکی شاعری۔ یہ سب کرم ہوئے نوازیاں اللہ دیاں۔ دانے نوں خاک در خاک کر کے زیب زینت دے نالوں ہی اگا سکدا۔ اے اوہی خشک ہوئی زمین دیاں کھیتیاں کی او مینا فضل دے نال برسا سکدا۔ دکھلائے بے شک لا الہ الا اللہ۔ بے شک لا الہ الا اللہ، او جو کچھ چاہے او کر کوئی خدا سکدا۔ او کر کے معاف ویران خطائے آدم۔ او گرے ہوئے نوں مڑ کے سنبھال سکدا۔ آلا آپے صفت ہوئے موصوف ذات برحق۔ آپے صفت ہوئے موصوف ذات برحق، کہہ کے کن جس کھیڈ رچائی ہوئی ہے۔ ایک یا تار تاریاں نالوں اسمان سجیا، او دھرتی بندیاں نالوں سجائی ہوئی ہے۔ یہ رات دن پچھے، او دن رات پچھے، او ایسی دواں نے ٹکر لگائی ہوئی ہے۔ او چپ رہن دی جگہ اس راہ دتے۔ او چپ رہن دی جگہ اس راہ دتے۔ اے جنہاں پائی ہوئی، اللہ چ پائی ہوئی ہے۔ بڑا شکریہ میرے دوست پیش کیتا۔ ساڑی بزم وچ تشریف لائے میرے بھائی جناب بھٹو صاحب، ویلکم آکھنا انہاں کی، اور میرے بھائی جناب راجہ طارق صاحب، راجہ اختر علی جنجوعہ اور میرے بھائی عامر صاحب، اور بھی جتنے تساں سارے آئے ہو، سارے کی ویلکم آکھنا۔ بڑا اچھا شعر پیش کیتا۔ ایک شعر راجہ زمک صاحب سرکار نا تساں نی گوش گزار کرنا، سرکار دسنے۔ آنو کن دا لفظ فرما مولا۔ اوئے کن دا لفظ فرما مولا، وڈے وڈے کمال وکھا دینا ہے۔ او مائی باپ دے، مائی باپ دے عکس اتار۔ مار کے تے پیدا جنس دی جنس فرما دینا، پیدا جنس دی، پیدا جنس دی، پیدا جنس دی جنس فرما دینا۔ اتے پانی نے، اتے پانی نے، اتے پانی نے رکھ ہوئے زمین ساری، اپر ہوا دے، اپر ہوا دے، اپر ہوا دے فلک کھلا دینا۔ بھائی اتے پانی، اتے پانی نے رکھ زمین ساری، اپر ہوا نے فلک کھلا دینا ہے، تے پھر کیا کرنا ہے؟ اتے پانی تے رکھ ہوئے زمین ساری، اپر ہوا نے فلک کھلا دینا ہے۔ او آپے کعبے نا وارث زمردی بن کے۔ اے آپے کعبے نا وارث زمرد ہوئے بن کے۔ او ابابیلاں تھی ہاتھی مروا دینا ہے۔ عقیدت وچ مسلمانوں پہلے حمد رب ذوالجلال پیش ہے۔ او بے مثال ہے، کوئی نہیں مثال اس دی۔ ہے ہر مثال وچ اس دی مثال پیش ہے۔ ہر کمال وچ قدرت کمال اس دی، ہر کمال وچ اس دا کمال پیش ہے۔ او بن کے ویکھو محفوظ ہوئے قرآن تائیں۔ اے الفوں یے تک سارا حوال پیش ہے جی۔ اللہ دی حمد و ثنا پہلے او مالک جو اس کل کائنات دا اے۔ او سورج زمین آسمان تے او چن تارے۔ او کارساز ہوئی دن رات دا ہے۔ او ذرے ذرے تو ہوئی عطا جس دی او ثانی کون پھر اس دی ذات دا ہے۔ او اس دی صفت کی ظفر ہوئی بیانی کرسی۔ او مالک خود جو اپنی صفات دا ہے۔ میں کی لکھاں او شان تیری، او عقلاں والے نہ کر بیان سکے۔ کیوں کی سمجھے او ذات صفات تیری۔ اے جیڑا پورے نہ کر فرمان سکے۔ پہچان سکے۔ او حاضر ناظر تو مولا ضرور ہے، پر کسے ڈٹھی نہیں صورت لاثانی تیری۔ اور انسان تیرے وہ نامعلوم گویا، او لبھدی ملن دی کوئی نہیں نشانی تیری۔ ہویا بے تک لینا سانوں دسدا نہیں، دسدا نہیں، دسدا نہیں، اے تاں رسم اے صدیوں پرانی تیری۔ کوئی ہستی محمد زمردی ایسی، او جس دی ذات نے ذات پہچانی تیری۔ اعلیٰ عقل انسانی نہ سمجھ سکی، بالا فہم تو جان وقار تیرے۔ یہ ارض و فلک وچ قدرتاں تیریاں نے، جلوے نظر آندے بے شمار تیرے۔ یہ تیری ذات دے راز انداز وکھرے، نہ کوئی جانیا مخفی اسرار تیرے۔ وہ دے کے جانوراں، وہ دے کے جان نذرانہ ورا دیا چا۔ ہے پا کے دید تیری جان نساں تیرے۔ کھلوئے۔ اوئے کھلو میرے مولا، تیری رحمت بانے تلاش کر دی۔ ہائے تیری رحمت بانے تلاش کر دی، او گناہگار کوئی کہہ دے ادھر ہی آ جائے۔ او لے کے فقط اوئے ندامت دے دو آنسو۔ او شرمسار کوئی ہے تے ادھر آ جائے۔ او اپنی بخشش نے سازو سامان واسطے خطا کار کوئی ہے تے ادھر ہی آ جائے۔ او روگی رحمت یہ اس نی آواز دینی۔ او طلبگار کوئی ہے تے ادھر آ جائے۔ آڑا میں میں وچ ساں، تو تو وچ سیں، او تیرے روبرو میری گفتگو ہوئی نہیں۔ تیری کرم نوازی رہی ہر پاسے، حسرت بھری ہے میری آرزو ہوئی رہی۔ تو موجود رہیا ہے دل دیاں خانیاں وچ تے تلاش تیری خوب کوئی رہی۔ او تو ویران موجود یا رسول میری۔ او تو ویران موجود یا رسول میری۔ ہے میری میں مر گئی تیری تو ہی رہی۔ لو دوستو، مختصر جی حمد بارک تعالیٰ تو بعد چند ایک رباعیاں پیارے آقا نی صفت و ثنا اندر۔ ساڑے گرائیں شاعر جناب نواز حسین عنبر صاحب، انہاں انہاں نے لکھیا شعر تساں نے گوش گزار کرنا۔ خصوصی نظر کرنا جناب میرے بھائی بھٹو صاحب، بڑے دور تو ساڑی وجہ تو آئے، انہاں نی پیار محبت۔ اور تساں جتنے ہی پنڈال وچ بیٹھے ہو، ساریاں نی نظر، داتا ٹینٹ سروس نارا، بالخصوص انہاں نی ساری ٹیماں نی نظر کرنا۔ سائیں اشفاق صاحب، ڈاکٹر علی صاحب۔ او ذات ذات میم محمد دی مدح باجوں۔ او قصہ کلوئے قصہ کلوئے اعمالاں دا مک جانا۔ اوئی تبع رسول لئی ہے لازم۔ او جتھا روکے رسول تے رک جانا۔ بھائی تبع رسول لئی ہے لازم۔ صحیح اخلاق جی۔ اتباع رسول لئی ہے لازم، جتھا روکے رسول تے رک جانا۔ اگلے مقام تے سرکار دسنے۔ ساڈی بخشا ساڈی بخشش، او ساڈی بخشش نا ایہو سبب ہے وے، او ساڈی بخشش نا ایہو سبب ہے وے، او ساڈی بخشش نا ایہو سبب ہے وے۔ بخشش نا ایہو سبب ہے وے، او ہیٹھ سایہ تقدیر نے رک جانا، ہیٹھ سایہ تقدیر نے رک جانا، او ہیٹھ سایہ تقدیر نے رک جانا۔ امبر داواں شاہاناں دی شاہی نالوں، امبر داواں شاہاناں دی شاہی نالوں، در آلِ محمد جت جانا، او شاناں والے۔ بھائی او شاناں والے دی شان نرالی اے، جدے مونڈھے، جدے مونڈھے تے کملی کالی اے، او جدی شان سبھاں توں نرالی اے۔ میرے نبی دیا، میرے نبی دیا ذکرا بسم اللہ، میرے نبی دیا ذکرا بسم اللہ، میرے نبی دیا ذکرا بسم اللہ، میرے نبی دیا ذکرا بسم اللہ۔ پڑھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ، میرے نبی دیا ذکرا بسم اللہ۔ پڑھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ، یا محمد سرور صلی اللہ، میرے نبی دیا، میرے نبی دیا ذکرا بسم اللہ، او پڑھو لا الہ الا اللہ۔ چند ایک بول ایک نعت رسول مقبول ہے۔ تساں نی گوش گزار کرنا ہوا یاسر ہوا۔ آ جا تو عرشاں تے آ جا حبیبا۔ آ جا تو عرشاں تے آ جا حبیبا، آ جا تو عرشاں تے آ جا حبیبا، آ جا تو عرشاں تے آ جا حبیبا، آ جا پیارے تو آ جا حبیبا، آ جا پیارے تو آ جا حبیبا۔ آ جا پیارے بلاں دا اللہ۔ آ جا پیارے بلاں دا اللہ، تیرے کولوں کجھ وی لکاندا نہیں اللہ۔ تو جو کجھ منانا منا جا حبیبا، تو جو کجھ منانا منا جا حبیبا۔ آ جا تو عرشاں تے آ جا حبیبا، آ جا تو صدقے تو آ جا حبیبا۔ تکدے فلک تیری راہ کملی والے۔ تکدے فلک تیری راہ کملی والے، حوراں وی سہکن دعا کملی والے۔ میرے عرش نوں باغ لا جا حبیبا، میرے عرش نوں باغ لا جا حبیبا۔ آ جا تو عرشاں تے آ جا حبیبا، آ جا میں صدقے تو آ جا حبیبا۔ تیرے واسطے میں سواری گھلی۔ تیرے واسطے میں سواری گھلی، آ جا تو وی مینوں ہووے تسلی۔ او مدتاں نی حسرت مٹا جا حبیبا، او مدتاں نی حسرت مٹا جا حبیبا۔ آ جا تو عرشاں تے آ جا حبیبا، آ جا میں صدقے تو آ جا حبیبا، آ جا میں واری تو آ جا حبیبا۔ میرے جناب، بہت اچھی نعت میرے دوست نے تساں نے سامنے پیش کیتی۔ اے فرمائشی سلسلے وچ نعت پیش کرساں حافظ فہیم صاحب، تعلق لہڑی نال، راجہ وسیم عالمگیر یو کے، راجہ اویس عالمگیر یو کے، سائیں اشفاق صاحب، لہڑی نال تعلق، راجہ طارق صاحب، راجہ اختر علی جدولا صاحب، میرے بھائی راجہ علی زمان صاحب، محمد سعید تے بھٹو صاحب، افتخار ساقی، جڑے کسے مجبوری نے تحت اس بزم وچ نہیں تشریف لا سکے، انہاں نے چاہ اس نعت۔ شہر مدینہ، جد میں تکیا سی، ٹھنڈ پے گئی میرے وچ سینے۔ تکے۔ اکھاں رہ گئیاں شہر مدینے۔ بھائی، وہ تو لے کے آ گیا صادق، اکھاں رہ گئیاں شہر مدینے۔ تے سرکار نے حضور دو چار بول پیش کرساں۔ او آقا میریاں اکھیاں وہ مدینے وچ رہ گیاں، آقا میریاں اکھیاں، اوئے اکھیاں مدینے وچ رہ گیاں۔ تساں تے مینوں در تے سدیا، ویلے مینوں شہروں کڈیا، تیرے در دیاں سوہنیاں یاداں، آقا میرا ساتھ نہ چھڈیا۔ تساں تے مینوں در تے سدیا، ویلے مینوں شہروں کڈیا، تیرے در دیاں سوہنیاں یاداں، آقا میرا ساتھ نہ چھڈیا۔ دل دیاں سوچاں ہن جند میری لے گیاں، آقا میریاں اکھیاں، اوئے اکھیاں مدینے وچ رہ گیاں۔ آقا میریاں اکھیاں، اوئے اکھیاں مدینے وچ رہ گیاں۔ آب زمزم پیندے رہے آں، دو دن سکھ نال جیندے رہے آں۔ آب زمزم پیندے رہے آں، دو دن سکھ نال جیندے رہے آں۔ تیرے در دی چوکھٹ تے اسی منگدا روز سفیندے رہے آں۔ تیرے در دی چوکھٹ تے اسی منگدا روز سفیندے رہے آں۔ منگیاں مراداں سی جو جھولی میری پے گیاں۔ آقا میریاں اکھیاں، اوئے اکھیاں مدینے وچ رہ گیاں۔ آقا میریاں اکھیاں، اوئے اکھیاں مدینے وچ رہ گیاں۔ آقا تیری شان نو ویکھاں، جھکدے کل جہان نو ویکھاں۔ آقا تیری شان نو ویکھاں، جھکدے کل جہان نو ویکھاں۔ جیڑے تیرے کول نے ستے، عمر صدیق عثمان نو ویکھاں۔ جیڑے تیرے کول نے ستے، عمر صدیق عثمان نو ویکھاں۔ جنہاں تیرے قدماں ہیٹھ ساہواں آقا لے لیاں۔ آقا میریاں اکھیاں، اوئے اکھیاں مدینے وچ رہ گیاں۔ آقا میریاں اکھیاں، اوئے اکھیاں مدینے وچ رہ گیاں۔ آقا میریاں اکھیاں، اوئے اکھیاں مدینے وچ رہ گیاں، مدینے وچ رہ گیاں۔ دوستو، چند ایک بول ایک حاضری نے تساں نے گوش گزار کرنا، اس نے تو بعد جس طرح تساں دوستو پرانے چاہ۔ مارا ماری آئے یارو۔ سائیں اشفاق جی، تساں نی نظر۔ نعرہ ماری آئے، او ڈبدا جہاز۔ ملاگڑی نے، تساں نے گوش گزار کر رہا ہوں۔ ہو میں ملنگڑی بھری وے سرکار دیاں، میں ملنگڑی بھری وے سرکار دیاں، میں ملنگڑی وہ اس دربار دیاں، میں ملنگڑی اس دربار دیاں، کم نعرے علی میں مار دیاں، تائیں نعرے علی میں مار دیاں، میں ملنگڑی بھری وے سرکار دیاں، میں ملنگڑی غلام بادشاہ دیاں، میں ملنگڑی غلام بادشاہ دیاں، تائیں نعرے علی میں مار دیاں، تائیں نعرے علی نے، علی نے۔ اساں زور لانے آں کلیاں، تساں وی ماڑے بھرا سارے۔ نعرہ حیدری، نعرہ حیدری۔ یا علی۔ تائیں نعرے علی نے، علی نے، او تائیں نعرے علی نے مار دیاں، میں ملنگڑی بھری وے سرکار دیاں، میں ملنگڑی بھری وے سرکار دیاں، میں ملنگڑی وہ اس دربار دیاں۔ دوروں دوروں مرید اتھے آندے نے، دوروں دوروں مرید اتھے آندے نے، سال سالی عرس مناندے نے۔ دوروں دوروں مرید اتھے آندے نے، دوروں دوروں مرید اتھے آندے نے، دوروں دوروں مرید اتھے آندے نے، سال سالی عرس مناندے نے، وہ نچ نچ وے دھمالاں پاندے نے، میں ملنگڑی بھری وے سرکار دیاں، ملنگڑی بھری وے سرکار دیاں، تائیں نعرے علی نے مار دیاں، تائیں نعرے علی نے مار دیاں، میں ملنگڑی بھری وے سرکار دیاں۔ اس بابے دی شان نرالی، اس بابے دی شان نرالی، اس بابے دی شان نرالی، اتھے آندا ہر کو سوالی اے۔ اس بابے دی شان نرالی، اس بابے دی شان نرالی، اتھے آندا ہر کو سوالی اے، اتھوں کوئی نہ جاندا خالی اے۔ میں ملنگڑی بھری وے سرکار دیاں، میں ملنگڑی وہ اس دربار دیاں، میں ملنگڑی غلام بادشاہ دیاں۔ اساں بابے نا عرس منانا اے، اساں بابے نا عرس منانا اے، سوہا جھنڈا ہتھے وچ چانا اے۔ اساں بابے نا عرس منانا اے، اساں بابے نا عرس منانا اے، سوہا جھنڈا ہتھے وچ چانا اے، وہ نچ نچ کے دھمالاں پانا اے۔ میں ملنگڑی بھری سرکار دیاں، میں ملنگڑی بھری وے سرکار دیاں۔ دم نعرے علی نے، علی نے، دم نعرے علی نے، علی نے، او تائیں نعرے علی نے مار دیاں۔ میں ملنگڑی بھری وے سرکار دیاں، میں ملنگڑی بھری وے سرکار دیاں۔ علی، علی، علی۔ میری جناب۔ دو چار بول میاں محمد بخش رحمت اللہ علیہ عارف کھڑی نے تساں نے سامنے پیش کرساں۔ ثاقب افتخار ساقی، انہاں نی چاہت سی اور انہاں نی طرفوں پوری محفل کی سلام۔ رحمت دا دریا الٰہی، وہ رحمت دا دریا الٰہی، ہر دم وگدا تیرا۔ جے اک قطرہ وگ جائے مینوں، کم اے بن جاندا ای میرا۔ جے اک قطرہ وگ جائے مینوں، کم اے بن جاندا ای میرا۔ جے ویکھاں میں عملاں ولے، جے ویکھاں میں عملاں ولے، کجھ تے میرے پلے۔ جے ویکھاں او تیری رحمت ولے، او وے بلے بلے۔ جے ویکھاں او تیری رحمت ولے، او وے بلے بلے۔ ربا کس نوں کھول سناواں، او ربا کس نوں کھول سناواں، او حال دل نا سارا۔ دسنا نہیں کوئی درد محمد، درد ونڈاواں یارا۔ دسنا نہیں کوئی درد محمد، درد ونڈاواں یارا۔ جنہاں وے پڑھیاں وے عشق نمازاں، جنہاں پڑھیاں وے عشق نمازاں، جنہاں پڑھیاں وے عشق نمازاں، جنہاں پڑھیاں وے عشق نمازاں، او کدے نہیں مرنے ولیاں دے او درباراں تے لوڑی دے بندے، ولیاں دے درباراں تے ویکھ لوڑی دے بندے۔ سنگو اس یار ال پانی گئی آں، او سنگو اس یار ال پانی گئی آں، کوئی کوئی مڑسی بھر کے، جنہاں نے بھر کے ساری اتے دریا، قدم رکھن در در کے۔ جنہاں نے بھر کے ساری اتے دریا، قدم رکھن در در کے۔ ولی اللہ دے پہرا لگدے، ولی اللہ دے، ولی اللہ دے، ولی اللہ دے پہرا لگدے، پاک غیرت۔ او جیڑا پاک غرور ہووے، پوری کر دے نور۔ جیڑا وے پاک غرور ہووے، پوری کر دے نور۔ ہر مشکل دی کنجی او یارو، ہر مشکل دی کنجی او یارو، ہتھ ولیاں دے آئی۔ ولی دعا وے کرن جس ویلے مشکل روے نہ کائی۔ ولی دعا وے کرن جس ویلے مشکل روے نہ کائی۔ در مرشد دا خانہ کعبہ، در مرشد دا، در مرشد دا، در مرشد دا خانہ کعبہ، حج ضروری کریے۔ تقویٰ رکھ محبوبا والا، چل گوارا ملیے۔ تقویٰ رکھ محبوبا والا، چل گوارا ملیے۔ سجنا باجھ آرام نہ آوے، او سجنا باجھ آرام نہ آوے، او جچر نہ بہیے جڑ کے۔ ککڑ بانگ دتی نہیں آیا، اجے شہزادہ مڑ کے۔ ککڑ بانگ دتی نہیں آیا، اجے شہزادہ مڑ کے۔ جڑی کسے تھل مڑ مڑ پیسا، جڑی کسے تھل، جڑی کسے تھل مڑ مڑ پیسا، نالے نہ چھڈے سا تیرا کے۔ وے تو پاویں لکھاں کھان، اک تو اے وہ سا میرا۔ چہرے دے توں بھاویں لاکھاں پانے، اک توں اے وہ شاہ میرا۔ ہجر جدائی جند گھبرائی، ہجر جدائی جند گھبرائی، او رو رو کردا نالے۔ تیرے دیس تے آندیاں جاندیاں پیریں پے گئے جالے۔ تیرے دیس تے آندیاں جاندیاں پیریں پے گئے جالے۔ کالے کنڈل زلف سجن دی، کالے کنڈل، کالے کنڈل، کالے کنڈل، کالے کنڈل زلف سجن دی، تب چلے اڑ کے ڈالے۔ نہ دے وچ نینا پا کے لٹی کھڑیا ای دل میرا۔ نینا دے وچ نینا پا کے لٹی کھڑیا ای دل میرا۔ لوئی لوئی بھر لے کڑیے، او لوئی لوئی بھر لے کڑیے، او جو کجھ بھانڈا بھرنا اے۔ جام پئی بن جام مگاواں، گھر جاندی میں ڈرنا۔ جام پئی بن جام مگاواں، گھر جاندی میں ڈرنا۔ سجنا دے کولوں چاکری والی، سجنا کولوں، سجنا کولوں، سجنا کولوں میں چنگی مندی سہ باری ہو جاندی آں۔ راجی، یار یاراں دا وہ گلہ نہیں جو کردے، اصل پریت جنہاں دی۔ یار یاراں دا گلہ نہیں جو کردے، اصل پریت جنہاں دی۔ کی ہویا جے میں قیدی ہویا، کی ہویا جے میں قیدی ہویا، سدا نہیں قیدی رہنا اے۔ اک دن مولا کرم کریسی، رل سدا وچ بہنا۔ اک دن مولا کرم کریسی، رل سدا وچ بہنا اے۔ لو دوستو، چند ایک بول کسے ہور طرز ادائیگی تساں نے گوش گزار کرنے ہاں۔ میرے دوستو، پچھے جڑے بندے بیٹھے، بہوں خاموش بیٹھے ہو۔ اساں تکو کلیا زور لایا۔ ساڑا بھی دل تاں کھلسی جے تساں ہلا ہلا کرسو۔ کلیا اساں بھی زور لانے نا فائدہ کوئی۔ اللہ ساریاں کی سلامت رکھے۔ چند ایک بول ساریاں پنڈال والے نذر کرنا۔ کالے کنڈل او زلف سجن دی، او کالے کنڈل زلف سجن دی، تاب چلے ہن او کیڑا، نینا دے وچ نینا پا کے، ہائے ہائے نینا دے وچ نینا پا کے، او نینا دے وچ نینا پا کے، لٹی کھڑیا اے دل او میرا، نینا دے وچ نینا پا کے، ہائے ہائے نینا دے وچ نینا پا کے۔ اسی کسے دے کجھ نہیں لگدے، نہ کوئی ساڈا، ساڈا دردی، او دیسوں کڈھ کے پردیسی کیتا، دیسوں کڈھ کے پردیسی کیتا، جویں سجن دی، سجن دی مرضی۔ او، لا، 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 لا۔ چولا پھٹ کے آئے لیرا ہویا، وے چولا پھٹ کے او لیرا ہویا، سیڑ نہ دیوے، دیوے درزی، دل دا محرم کوئی نہ ملیا، ہجر جدائی جد گھبرائی، رو رو کردا، کردا نالے، تیرے دیس تے آندیاں جاندیاں، تیرے دیس تے آندیاں جاندیاں، پیریں پے گئے، پے گئے جالے۔ او، لا، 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 لا۔ قسم اللہ دی، میں جھوٹ نہ آکھاں، قسم اللہ دی، میں جھوٹ نہ آکھاں، برے عذاب، عذاب جدائیاں، پچھ لے جا کے انہاں کولوں، ہائے ہائے، پچھ لے جا کے انہاں کولوں، او پچھ لے جا کے انہاں کولوں، او پچھ لے جا کے انہاں کولوں، پیش جنہاں جنہاں دے آیاں، پچھ لے جا کے انہاں کولوں، ہائے ہائے، پچھ لے جا کے انہاں۔ میرے جناب، دو بول کسے ہور طرز وچ، اس نے تو بعد تھوڑی جی ریسٹ کرساں۔ آ سجنا منہ دس وکدا ہی، جان تیرے توں واری ہوئے۔ آ سجنا منہ دس وکدا ہی، جان تیرے توں واری ہوئے۔ توں اے جانی امان دلے دا، خود بن میں گزکاری ہوئے۔ یار ملا دے پیرا، میں ملنگنی تیرے دربار دیا۔ یار ملا دے پیرا، میں ملنگنی تیرے دربار دیا۔ تائیں نعرے علی دے، علی دے، او تائیں نعرے علی دے مار دیا۔ یار ملا دے پیرا، میں ملنگنی تیرے دربار دیا۔ آویں، آویں، نہ چر لاویں۔ او میرے آ، میرے دیا دلدارا۔ سجن بن کے داغ نہ لاویں، سجن بن کے داغ نہ لاویں، سیف ملوکا یارا، یار ملا دے پیرا، میں ملنگڑ تیرے دربار دیا۔ مینوں یار ملا دے پیرا، میں ملنگڑ تیرے دربار دیا۔ عاشق، عاشق یار کوئی بندا، عاشق بندا مر کے اوئے۔ عاشق، عاشق یار کوئی بندا، عاشق بندا مر کے اوئے۔ زہر پیالہ کوئی نہیں پیندا، عاشق پیندا بھر کے اوئے۔ یار ملا دے پیرا، میں ملنگنی تیرے دربار دیا۔ یار ملا دے پیرا، میں ملنگنی تیرے دربار دیا۔ تائیں نعرے علی دے، علی دے، او تائیں نعرے علی دے مار دیا۔ یار ملا دے پیرا، میں ملنگنی تیرے دربار دیا۔ یار ملا دے پیرا، میں ملنگنی تیرے دربار دیا۔ میرے بھائی جناب زید صاحب، انہاں کی ویلکم آکھنے، انہاں نی خصوصی نذر۔ سجنا باجھ آرام نہ آوے، سجنا باجھ آرام نہ آوے، چچر نہ پئی اے، پئی اے جڑ کے۔ سجنا باجھ آرام نہ آوے، چچر نہ پئی اے، پئی اے جڑ کے۔ کوکڑ بانگ دتی نہیں آیا۔ کوکڑ بانگ دتی نہیں آیا، اجے شہزادہ مڑ کے۔ یار ملا دے پیرا، میں ملنگڑ تیرے دربار دیا۔ مینوں یار ملا دے پیرا، میں ملنگڑ تیرے دربار دیا۔ یار ملا دے پیرا، میں ملنگڑ تیرے دربار دیا۔ مینوں یار ملا دے پیرا، میں ملنگڑ تیرے دربار دیا۔ اس نے تو بعد مجازا انداز، جس طرح تساں دوستاں بھراواں نی چاہت ہوئی۔ میں اپنے پیر و مرشد جناب سائیں فیاض ویران سرکار نا شعر تساں نی گوش گزار کرنا۔ سرکار دسنے۔ جنہاں پہچان کر لئی، او دامن آل رسول دا چھوڑدے نہیں۔ اے پوری پا لیندے کار وارثاں نے۔ او گھر غیر والا کدے لوڑدے نہیں۔ بھائی لڑ لگیاں دی لاج رکھ لیندے، لڑ لگیاں دی لاج رکھ لیندے۔ او لجپالوئے پریتاں نوں توڑدے نہیں۔ او پنجاں پاراں نے جیڑے غلام آبو۔ او پنجاں پاراں نے جیڑے غلام آبو۔ اے منہ کوئی کسے ہوئے بزرگ توں موڑدے نہیں۔ اے ولی اللہ دے، اللہ دے نائب ہوندے، گل شرع اندر لکھی پئی ہوئی اے۔ اے کرنا انہاں دا ادب و احترام شرک اے۔ اے گل کولوں مناف کڑی ہوئی اے۔ اللہ کا۔ کھلوئے او وی شک تے اوئے پچھ قرآن کولوں۔ کیڑی گل؟ او وی شک تے پچھ قرآن کولوں، او باں ولی دی جنہاں نے پھڑی ہوئی اے۔ اے اونی دنیا نی کردے پرواہ۔ اے آکھو جنہاں دی ولی نال لڑی ہوئی اے۔ میرے دوستو، اس مقام اور گل کی یاد آ گئی۔ کوئی جنا سا تو اس نا بچہ سکول پڑھنا سا، تو وہ فیل ہوئی جائے تو جس لے بھی اچھا تو لوگ اس کی طعنا مارن۔ پھر اس امتحان دتا، اس بچے تے ٹائم نیڑے آیا، 31 تاریخ نیڑے آ گئی تے پیو آخنا سا، اگر پترا اس واری فیل ہوئی گئے تے مکی ابا نہ آخیا۔ وہ جلے چلا جانا سکول، 31 تاریخ سے نتیجہ نکلیا نا تو قدرتی وہ فیل ہوئی گیا۔ مڑی جلے واپس آیا نا گھر، وہ چپ کیتا، اندر اندر جلنا سا۔ پیو پچھیا، او پترا، دس نا کیا بنیا اے؟ وہ جواب کوئی نہ دیا۔ پھر اس پچھیا، او دس کیا بنیا؟ اس آیا، بشیریا ہن ابا نہ رہیا۔ ابے دی گل ختم ہوئی گئی۔ تے ایسا ہی مقام تے شعر پیش ہے۔ بھائی منکر اولیاء دا، منکر رب دا اے۔ اور رب دا اے، او میاں نال ہوئے، فقیراں نے لڑی دا نہیں۔ او متے کہہ روئے خدا دا پئی در تے۔ اے ولدی اکھ اندر زورے وڑی دا نہیں۔ یہ سسریا۔ بھائی گلے منکراں دے پے توب لعنت، یہ سجدہ ادب دا کردیاں اڑی دا نہیں۔ او بار کوئی رب رسول دے دوستاں تے۔ او بار کوئی رب رسول دے دوستاں تے۔ یہ فتوے کفار دے مفتی آ جڑی دا نہیں۔ بڑا اچھا شعر میرے دوستو کیتا۔ ایک شعر جناب اختر علی صاحب، سرکار تساں نی نذر کرنا، میکی پتہ تساں کی ایک شعر بہت پسند آ، بالخصوص تساں نی نذر۔ وچوں امام آمنے ولی کامل۔ وچوں امام آمنے ولی کامل حضرت سائیں اور رشید نوں ویکھی آئی میں۔ اے لاٹا مار دا روح انوار اٹھے۔ او نور قادر منیر نوں ویکھی آئی میں۔ او سوہنی زلف واللیل نے سائے تھلے، سائے تھلے او جلوہ گر خورشید نوں ویکھی آئی میں۔ اے لوکاں عید نا چند محفوظ تکیا۔ اوئے پر چند دی عید نوں ویکھی آئی میں۔ حافظ فہیم صاحب ساڑی بزم وچ آئے، ویلکم آخنا۔ میرے بھائی جناب راجہ اختر علی سرکار نی چاہت سی کہ حاجی خلیل عاصم صاحب سرکار نا شعر۔ میں کوشش کرساں کہ اچھے طریقے نال پیش کیتا۔ شعر تاں کافی لمبا، لیکن کوشش کرساں۔ آنا اوئی دارے آئے تے دستاں کہ کجھ او پری جئی۔ اوئی در تے دستاں کہ کجھ او پری جئی، سوچن لگا مہمان اے کون آیا۔ اے ہویا مدتاں کسے کنڈی کھڑکائی نہیں، اس بوہے ویرانے کون آیا۔ او شاید راہ کوئی بھلیا راہگیر ہوسی، اوئے مولا تیری اے شان کون آیا۔ او کنڈی کھلی، اختر علی جی، کنڈی کھلی، تکدا ہی رہ گیا، مولا تیری اے شان کون آیا۔ او عشق بول اٹھیا، او سجنا عشق بول اٹھیا، اوئے خبردار ہو جا، اجڑی دنیا بسانے کون آیا۔ او چپ ویکھ مینوں، اوئے نہ چپ رہ سکیا۔ بولے بول جانانے کون آیا۔ او منیا ظلم کیتا ہے، ہوئے بہتا ظلم کیتا ہے، اے ٹر کے معاف کرانے کون آیا۔ اے کوئی ہور آساں، اے کوئی ہور آساں، او کوئی ہور آساں۔ اے کوئی ہور آساں، او کوئی ہور آساں۔ او اٹھ کے مویا دفنانے کون آیا۔ میرے جناب، فرمائشی سلسلے میں شعر پیش ہے حافظ فہیم صاحب، جنہاں تعلق لہڑی نال، راجہ وسیم عالم حکیم یو کے، راجہ اویس منہاس عالم حکیم یو کے، نکا راجہ زین عالم حکیم یو کے، راجہ طارق صاحب، سائیں اشفاق صاحب، راجہ اختر علی رجوع صاحب، محمد بلال سعید تے بنگش، انہاں دوستاں نی چاہت تے شعر پیش ہے۔ میرے بھائی راجہ علی امام سعودی عرب، انہاں نی چاہت، راجہ بابر فیاض سعودی عرب، تے راجہ قمر زمان صاحب سعودی عرب۔ راجہ قمر زمان تعلق لہڑی نال، میرے بڑے بھائی، انہاں نی چاہت۔ شعر سائیں ویران سرکار نا۔ لکھدا اے لے لب وی نہیں نہ ساری اٹھیا۔ ہیلے لب وی نہیں نہ ساری اٹھیا۔ او آ کے سامنے یا سرکار میرے۔ اے جھکیاں رہیاں نگاہاں نہ اٹھ سکیاں۔ اے ایسا ادب سکھایا وہ پیار تیرے۔ شاہ دربار تیرے۔ او قدماں وچوں پھراواں نی عذاب سمجھی۔ اے متھا ٹیک دتا طلبگار تیرے۔ بڑا جی خدمت دوست پیش کیتا۔ اک شعر نی چاہت کرنے جناب راجہ ساجد صاحب، راجہ طارق صاحب، ضامن بالو بند، ملک منیر صاحب اور راجہ منیر کونسلر، انہاں نی چاہت۔ اور میرے بھائی جناب بابا ذوالفقار آل مقیم مسقط، انہاں نی نذر۔ شعر جناب نواز عنبر صاحب سرکار نے لکھیا، سرکار دسنے۔ او کھیڑا چھوڑ اس عشق نا کھیلو ڈاڈا۔ او کھیڑا چھوڑ اس عشق نا کھیل ڈاڈا، تو اے نازک مجازی او سین مڑ جا۔ او ڈونگے پیروں طوفاناں نی لہر اچی۔ او متائی ڈوب چھوڑی ہویا نشین مڑ جا۔ ایک شعر سائیں ویران سرکار نا، سائیں اخلاق صاحب، جڑے سائیں غریب بادشاہ نے گدی نشین ہے، انہاں واسطے میں خاص شعر پیش کرساں، سائیں صاحب۔ آنا او یارا میں آرزو منگنا، روے ماس نہ لہو دی بو منگنا۔ تیری دید میں روبرو منگنا، وہ تو تصویر کچ دوروں جناب دسنا ہے۔ آندے رقیب میرے، وہ اکو سانوں ہی کر دے عذاب دسنے۔ رفاقت۔ آڑا توڑ نبھایا دل جانیاں نے، کول وارنا کم زنانیاں نے۔ اے وی کوڑیاں، وہ کوڑ بے ایمانیاں نے۔ وہ پی کے پانی تے نشہ ہوئے، شراب دسنا ہے۔ آڑو رنگ روپ دا خون نچوڑیا ای، پی کے لہو دا مکھ نو موڑیا ای۔ لا علاج ویران کر چھوڑیا ای۔ وہ چھری آلے دے لوئے عذاب دسنا ہے۔ بھائی چھری آلے بھی تیز قصاب دسنا ہے۔ بڑا اچھا شعر پیش ہویا۔ ایک شعر سائیں اشفاق صاحب نے خصوصی چاہت پر انہاں آکھیا سا کہ شعر پڑھنا۔ حاجی خلیل اعظم صاحب سرکار نا شعر تساں نے گوش گزار کرنا، سرکار دسنے۔ زخم ہوئے دری نہ مڑی ہوئے تازہ۔ زخم ہوئے دری نہ مڑی ہوئے تازہ، وہ چولا خواجہ شمس صاحب، انہاں ساریاں نی چاہت تے انہاں فرمائش کیتی کوئی چھوٹا جہا گیت پیش کرو، چلو اساں کوشش کرنے آں۔ سائیں اشفاق صاحب، سارے دوست ادھر آ رہے ہو اور بھرا ادھر بیہو تے محفل سنو۔ او سدھے دل وچ تیر نے مار دیا، اے سوہنی اکھیاں یار دیاں، وے سوہنی اکھیاں یار دیاں۔ سدھے دل وچ تیر نے مار دیا، سدھے دل وچ تیر نے مار دیا، وے سوہنیاں اکھیاں یار دیاں۔ سدھے دل وچ تیر نے مار دیا، سدھے دل وچ تیر نے مار دیا، وے سوہنیاں اکھیاں یار دیاں۔ اور ناصر شہزادے آواز۔ اے اکھیاں نے یا چھریاں نے، اکھیاں نے یا چھریاں نے، اے قتل کرن لئی ٹریاں نے۔ اے قتل کرن لئی ٹریاں نے۔ نت چنگیاں نہیں سرکار دیاں، نت چنگیاں نہیں سرکار دیاں، اے سوہنی اکھیاں یار دیاں، اے سوہنی اکھیاں یار دیاں۔ توں کالا چشمہ پایا کر۔ توں کالا چشمہ پایا کر۔ نہ اکھیاں دے، نہ اکھیاں دے تیر چلایا کر۔ سماں رک نہ جاون بیمار دیاں، او سماں رک نہ جاون بیمار دیاں، اوئے سوہنیاں اکھیاں یار دیاں۔ سدھے دل وچ تیر نے مار دیا، سدھے دل وچ تیر نے مار دیا، اوئے سوہنیاں اکھیاں یار دیاں۔ توں کالا چشمہ پایا کر۔ توں کالا چشمہ پایا کر۔ نہ اکھیاں دے تیر چلایا کر۔ نہ اکھیاں دے تیر چلایا کر۔ سماں رک نہ جاون بیمار دیاں، سماں رک نہ جاون بیمار دیاں، اے سوہنی اکھیاں یار دیاں، اے سوہنی اکھیاں یار دیاں۔ نہیں آیا، وہ نہیں آیا۔ نہیں آیا، وہ نہیں آیا۔ نہیں آیا، نہیں آیا، وے کوٹھے تے چڑھ تکیا وے ماہیا۔ نہیں آیا، نہیں آیا، وہ نہیں آیا۔ نہیں آیا، وہ نہیں آیا۔ نہیں آیا، نہیں آیا، وہ کوٹھے تے چڑھ تکیا وے جویا نہیں آیا۔ نہیں آیا، وہ نہیں آیا۔ چٹی گاواں گل کبوتری اوئے۔ لمی گلی بازار نی اوئے۔ لمی گلی بازار نی اوئے۔ لمی گلی بازار نی اوئے۔ اگے سپانا ڈیروے، اگے سپانا ڈیروے، چوکا پینڈا ہو گئی ڈیروے، او ماہیا نہیں آیا، نہیں آیا، نہیں آیا، او کوٹھے تے چڑھ تکیا وے ماہیا نہیں آیا۔ نہیں آیا، او نہیں آیا، نہیں آیا، او نہیں آیا۔ چٹی ہوا کبوتری اوئے۔ چٹی ہوا کبوتری اوئے۔ چٹی ہوا کبوتری اوئے۔ اڈی اڈی جاواں گش وے، اڈی اڈی جاواں گش وے، ٹٹ گئی ماہیے دی آس وے، او ماہیا نہیں آیا، نہیں آیا، نہیں آیا، وہ کوٹھے، کوٹھے، کوٹھے تے چڑھ تکیا وے ماہیا نہیں آیا، نہیں آیا، او نہیں آیا، نہیں آیا، او نہیں آیا۔ سامنے وے۔ چٹی گل سامنے وے، لگے برے دی واہ وے، لگے برے دی واہ وے۔ بوا مل کے گئی کھلار وے، وہ ماہیا نہیں آیا، نہیں آیا، نہیں آیا۔ وہ کوٹھے، کوٹھے، کوٹھے تے چڑھ تکیا وے، ماہیا نہیں آیا، نہیں آیا، او نہیں آیا، نہیں آیا، نہیں آیا، نہیں آیا، نہیں آیا۔ وہ کوٹھے تے چڑھ تکیا وے، ماہیا نہیں آیا، نہیں آیا، او نہیں آیا، نہیں آیا، او نہیں آیا۔ لو دوستو، ایجاد کرنے میرے بھائی جناب زید صاحب، انہاں نی خصوصی نذر، اور میرے بھائی جناب حافظ سعید صاحب اور انہاں نے نال جتنے بھی مہمان آئے، انہاں ساریاں نی نذر کرنا۔ بالخصوص پٹو صاحب، انہاں نی چاہت محبت، انہاں نی خصوصی نذر کرنا۔ اساں نویاں نویاں لائیاں تے روندے پے گئے۔ اساں نویاں نویاں لائیاں تے رولے پے گئے۔ ہائے رولے پے گئے، ہائے رولے پے گئے۔ پیار کیتا سی رب تے رسولے، ساڈے نال لڑدے لوگ فضولے۔ پیار کیتا سی رب تے رسولے، ساڈے نال لڑدے لوگ فضول۔ پیار کیتا سی رب تے رسولے، ساڈے نال لڑدے لوگ فضولے۔ اساں وچ شریکاں لائیاں، اساں وچ شریکاں لائیاں تے رولے پے گئے۔ اساں وچ شریکاں لائیاں تے رولے پے گئے۔ ہائے رولے پے گئے، ہائے رولے پے گئے۔ تیر ترایا کے کچھ کر گئے، سسی سوہنی تھلاں وچ مر گئے۔ تیر ترایا کے کچھ کر گئے، سسی سوہنی تھلاں وچ مر گئے۔ تیر ترایا کے کچھ کر گئے، سسی سوہنی تھلاں وچ مر گئے۔ جد کہہ دو چغلیاں لائیاں۔ بھٹو جی، او جد کہہ دو چغلیاں لائیاں تے رولے پے گئے۔ جد کہہ دو چغلیاں لائیاں تے رولے پے گئے۔ اوئے رولے پے گئے، اوئے رولے پے گئے، اوئے رولے پے گئے۔ پیش ہے راجہ طارق صاحب، سائیں اشفاق صاحب، راجہ اختر علی صاحب، راجہ حافظ فہیم صاحب۔ تے راجے صاحب نا حکم ہے، دو چار شعر سناؤ۔ اس نے تو بعد ایک دو اور فرمائشاں ہیاں۔ راجہ شکیل صاحب بھی بیٹھے ہوئے، انہاں نے چاہت سی، او پیش کرساں، پھر دوستاں کول اجازت چاہساں۔ لکھدا اے من واسطے بیلیاں باہر آ جا۔ من واسطے او بیلیاں باہر آ جا۔ او میرے جگر نے اندر کیا سل کرنا ہے۔ اے دساں اور تے کرے کجھ اور اگوں۔ اے زدہ ای او بری تے او پٹھی گل کرنا ہے۔ آ سلسلہ، آ شہزادیا۔ او عرضاں ساریاں میریاں رد کر کے او بن گئے سجن، تے سجنا بن چھل کرنا اے۔ او دھوکے دے ویران نوں دغے بازا۔ اے گلاں نال اوئے شریکاں نے او کھل کرنا اے۔ بڑا شکریہ میرے دوست، پیش کیتا۔ گلاں نال شریکاں نے کھل کرنا ہے۔ ایک شعر یاد آیا، سرکار دسنے۔ او لٹن والے لٹیرے نہیں ترس اوئے کیتا پہلے، دل پھر دل نا قرار لٹیا۔ اجاڑ دے۔ او جس نوں تیری وفاواں دی قدر ای نہیں۔ او اس بے قدر تائیں سجن کہنا چھڈ دے۔ آ کھلا لایا۔ او گوڈا کھرا نہیں جیڑا تے جاون سکدا ایسے سنگی نال اٹھنا تے بہنا اجاڑ دے۔ او سیرت نیچا نال کدوں گل توڑ چڑھدی۔ اے نویاں ای وبالاں وچ بہنا چھڈ دے۔ او میں جی پچھو تاں میری بربادی نی گل کی لگی آ، لٹیا کس نے یار لٹیا۔ اے دور دیس نہ کوئی اوئے پردیسی ایسی۔ او آیا تار تے بن کے مہمان لٹیا۔ مایا انجان بن کے، بوا مٹھیا دلاں نیاں کھوٹیاں ہوئے۔ زہر ہی ہور ہوئے، تے باتاں کجھ ہور دیاں، بھریا مکر و فریب نیاں پروٹیاں ہوئے۔ سینے اگ ہوئے، پیار نی بل کے تے او ساڑی سٹیا اکھیں دیاں پھوتیاں ہوئے۔ او دل ہوئے نصرت غریب نا لٹ کے تے۔ نشیمن چوں چیخ پکاری اٹھی، اے بے دردی سنگ پھلاں نوں خاراں لٹیا۔ اے اکھ کسے دی چیر نقاب سٹے، روبرو آ کے پردے داراں لٹیا۔ او لٹدے چور سلیم دا تو کوئی نہیں سی۔ اے لٹدے چور سلیم دا تو کوئی نہیں سی۔ او مینوں چوراں نے رل کے پہرےداراں لٹیا۔ آلا خوامخواہ دنیا پئی شک کردی، اللہ جاندا میں کوئی چور نہیں ہاں۔ ہر اک گل دی سمجھ ضرور مینوں، ہویا کی جے کردا میں شور نہیں ہاں۔ راز کسے دا کدی نہ ظاہر کردا، وانگ تیرے کوئی میں چغل خور نہیں ہاں۔ او تینوں بھل گئے یارا او زمانے اگلے۔ او تینوں بھل گئے یارا او زمانے اگلے۔ اے میں آؤں اے دلشاد کوئی ہور نہیں آ۔ او ملدے نے پیارے دا یار، خوشیاں وچھڑ جاون تے دل نوں عزیز ہوندی۔ اے عاشق یاد کرنے صبح شام ہوئے رہندے۔ او بھل جانا معشوقاں دی ریت ہوندی۔ میرے جناب، یہ میرے دوست نا بار بار اصرار آ کہ شعر پیش کرو، حالانکہ عزیز بڑا اچھا موضوع شروع کری گھندا سا، دل تے کرنا سا تھوڑی دیر لاں، بہرحال میرے بھائی راجے عامر نی فرمائش ہی، ماسٹر شزیب صاحب مرحوم جن، جڑے اج کے اساں اور تساں وچ موجود نہیں، ہر ایک محفل نی رونق سن۔ اللہ پاک انہاں نی قبر کی روشن اور کشادہ فرمان۔ انہاں نی یاد وچ لکھیا شعر راجے عامر صاحب نی فرمائش تے راجہ اختر علی جنجوعہ نی فرمائش پر میں شعر پیش کرساں۔ لکھدا اے رہسن یاداں او تساں نیاں دلیں اندر۔ رہسن یاداں نیاں دلیں اندر۔ او دے جگ چھوڑ وے زمانے تے چلے گئے او۔ نال کیتا۔ اے آخر بن کے انجانے تے چلے گئے ہو۔ وہ کر کے یاد تے روندا ویران رہندا۔ وہ کر کے یاد تے روندا ویران رہندا۔ او دے کے اتھرو نذرانہ تے او چلے گئے او۔ لکھنا اے درداں نا قصہ تے دکھ نی گل۔ درداں نا قصہ تے دکھ نی گل، او نہیں سہنی ہوندی اوئے دسنا ساریاں نوں۔ میں وی روساں رلاساں اج نال اپنے، او جڑے ہوئے اس رات دے کاریاں نوں۔ اٹھدی موج وچ غم دی لہر ڈاڈھی، اوئے چھلاں مار کے ڈبدی کناریاں نوں۔ او نہیں یار قدرتاں نے وچھڑے وہ گل پھیر ملنا۔ اے نہیں یار مدتاں نے وچھڑے وقت پھیر ملدا۔ او کدوں وی اکھیں نال تکساں پیاریاں نوں۔ کس دی وفا تے امید رکھاں۔ اے وی شعر ماسٹر صدیق صاحب مرحوم، اللہ پاک انہاں نی قبر کی روشن اور کشادہ فرمان۔ سائیں اشفاق صاحب نی یاد تے دراجے آپ کی یاد۔ کس دی وفا تے امید رکھاں، وہ دنیا بے وفا سائی بے وفا ٹر گئے۔ یہ بڑی عقل والی، وہ سوہنی شکل والے۔ او صاحب دل پر دل ہوئے ربا ٹر گئے۔ جیو کھلو لڑیا۔ اثر شہزادیا، واہ۔ فرمائشی سلسلے وچ شعر پیش آ، حاجی رفاقت صاحب نی فرمائش ہی، ماسٹر شہزیب صاحب نی یاد ہی شعر پیش کرو۔ ماسٹر شہزیب صاحب مرحوم، اللہ پاک انہاں نی قبر کی روشن اور کشادہ فرما۔ ہر ایک محفل نی رونق سن۔ تے میرے بھائی راجہ وقار صاحب، جڑے وہ بھی اساں تساں وچ موجود نے، انہاں نی وی چاہت، راجہ شکیل صاحب بھی شعر نی فرمائش کرنا سا۔ راجہ اختر علی صاحب، راجہ طارق صاحب، راجہ سائیں شواق صاحب، راجہ محمد علی، حافظ فہیم صاحب۔ میرے ذہن وچ یاداں پرسوز رہسن۔ میرے ذہن وچ یاداں پرسوز رہسن۔ وہ میریاں اکھاں وچ تیری وہ جوانی ہوسی۔ یہ اتنا جلدی تو سنگ تروڑ گیا ہے۔ یہ نہیں سوچیا پچھے ویرانی ہوسی۔ چودھری عابد نگاہ۔ راجہ سہیل آف مندری، انہاں نی چاہت نے مطابق۔ اور بالخصوص میں نذر کرنا میرے بھائی جناب، اللہ پاک انہاں کی اور ترقی عطا فرمان۔ عاطف ساؤنڈ سروس آف کلر سیداں، اس نے آپریٹر جناب ناصر صاحب میرے بھائی، اور کیمرہ مین میرے ماموں جان نواز صاحب۔ دعا ہے اللہ پاک انہاں نے علم و عقل وچ، روزی چ برکتاں عطا فرمان۔ انہاں مرحوم نی یاد وچ ایک شعر تساں نی گوش گزار کرنا، شیخ صاحب نا سرکار دسنے آنے۔ دکھدا اے سجے پیالے بھرے والے، سجے پیالے بھرے والے، او آنگے سانگے نعرے، کڈی جان نعرے۔ او دنیا پالے پریت بس غرض ہوئے پیچھے۔ اے آنے پھل البیلے وہ انسان نعرے۔ جیو کوٹے لیا۔ کوئی حق نو حق نہ جاندا ہے۔ پتہ جی، کوئی حق نو حق نہ جاندا ہے، او محرم راز نعرے، رازدان نعرے۔ اے شوق دیکھی تمنا ای فریب اکثر۔ اے کوئی منزل بیدار نشان نعرے۔ میرے دوستو، اے میرا عزیز ہے شرون، اس نا کوئی بٹوا ٹہی پیا، جس کسا دوست کی لبھا، اس نے حوالہ کری چھڈیا۔ شعر پیش ہے سائیں محفوظ سرکار نا۔ لکھدا اے مکان مڑ بہندا اے اتھرواں دا۔ کان مڑ بہندا اے اتھرواں دا۔ او جانا میں جس آپوں خرید کیتے۔ او کپڑے پاڑوئے دیوانیاں وچ رلیا۔ یہ ویس جو غم منیر کیتے۔ اک چار جناب میرے بھائی زید صاحب، وقاص صاحب اور میرے بھائی جناب عمران صاحب، اور خصوصی نذر کرنا میں جناب حافظ فہیم صاحب۔ سائیں محفوظ سرکار نا شعر تساں نے گوش گزار کرنا، سرکار دسنے۔ بدل لیا، بدل لیا نظریہ نا۔ بدل لیا، بدل لیا نظراں دا، مینوں روح کوئی عوام نہ صبحی شامی۔ میرے دوستو، آخری اک اک دو دو شعر سائیں اشفاق صاحب نجات، راجہ اختر علی صاحب، راجہ طارق صاحب۔ حافظ فہیم صاحب، انہاں نی چاہت، باقی وی جتنے سارے اس پنڈال وچ جاگت بیٹھے، ساریاں نی چاہت۔ مولا واجد دی رات اس وقت والی، بلکہ کی ہوئے، کی ہوئے، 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 کی ہوئے، کی جانا کیڑا رنگ ہوئے، اس وقت بندے نی پاڑے مسافری دے۔ بندے نی پاڑے مسافری دے، اوئے اتے کلا، کلا، اوئے، اوئے، کلا، کلا کیویں بنا سنگ اوئے، او جی کوئی گل نہ سو جیڑی یاد رکھو اے۔ کیا پتہ قسمتاں تے۔ یہ کھلو والے۔ تیرے امام دا قسمتاں دیو کتے شمع، شمع دے کتے پتنگ ہوسی۔ اے جی، او جی۔ آخری ایک بیت تساں نے گوش گزار کرنے آں، خصوصی چارج سائیں اشفاق صاحب فخر لہڑی، انہاں نی خصوصی نذر۔ ملو نہ ملو راہ تیری تینوں آندے۔ میرے جناب، آخری اک اک دو دو شعر واقعہ کربلا تے۔ سائیں اشفاق صاحب نی چاہت، راجہ اختر علی، راجہ طارق، راجہ حافظ فہیم، راجہ وسیم عالم حکیم یو کے، تے راجہ اویس منہاس عالم حکیم یو کے، تے راجہ عثمان، راجہ اجمال، تے میرے بڑے بھائی راجہ قمر صاحب، انہاں ساریاں نی چاہت۔ شعر تساں دوستاں نے سامنے صدر صاحب نا پیش کرساں۔ لکھدا اے سرخ جامہ محفوظ اجڑ توسی۔ سرخ جامہ محفوظ اجڑ توسی۔ او آخر کار شبیر تک پہنچ گیا۔ آخری شعر، اے ساریاں دوستاں واسطے دعا ای، شاد آباد رکھے اللہ ساریاں کی۔ ساڑی محفل بڑے پرسکون طریقے نال سنی وے۔ تے اساں وی جو کچھ جاننے سے تساں نے سامنے پیش کیتا۔ تے آخری شعر، پھر دوستاں کول اجازت۔ اے الوداع آکھاں یا فی امان اللہ۔ او آزادی کیج دے موڑے، او آوار چلیے۔ اے آئے دکھیاں نے دکھ کوئی ونڈاونے لئی۔ ہو گئی سکھ دی گھڑی اوئے گزار چلے۔ جی نا۔ او تو مائی حشر دی گھڑی برپا ہو گئی، جدائیاں دیاں رنگ جد یار چلے۔ اے مر کوئی قسم اتباع کیوں قسم دے۔ اے پنچھی واپس اڈاریاں مار چلے۔ آخری شعر راجہ اختر علی جنجوعہ سرکار نے نذر کرنا۔ پنچھی واپس اڈاریاں مار چلے۔ الوداعی بول تساں نے گوش گزار کرنا، اس نے تو بعد دوستاں بھراں کول اجازت۔ فی امان اللہ، میلے زندگی نے۔ او فی امان اللہ، میلے زندگی نے، رہی ساڈی زندگانی تے فیر ملساں۔ او اس بستی تے اس مقام اندر ہویا دانا یا پانی تے فیر ملساں۔ او ساڈی طرفوں تے آئی۔ مہربانی۔ ساڈی طرفوں تے آئی۔ عذر انکاری نہیں کیتا، یاد کسے جانی تے فیر ملساں۔ او ہن وہ تساں تو اجازت ہوئے سائل منگدا۔ فی امان اللہ دوستو، دوران محفل کوئی غلطی کوتاہی ہوئی تو معذرت۔ فی امان۔